تو ڈاڈے وشے برابرے۔ برابرے، سیٹ ساٹے۔ الحمدللہ، تو مرچاں بھائی سک مغرور ہے۔ چون؟ سوبی تئی دیما ما گوستاں تو منا سلام ہی نہ دام۔ من یالاں ترا شپ کورگیں واٹاں، نوں ترا کور کتا، اے واٹاں بند کن، برو بازارا کیلوے انگور بزیر بوار، اے جسم ءَ تیگہ ثوابے تر رسی، جسم ءَ تو وارینے، جسم ءَ ہونے بڑی تر ثوابے رسی۔ منی ورگا منا ثواب رسی؟ او کہ تئی جسم ءَ تو بیئے نا، تو انگوراں ورے تئی جسم کمو بڑی، ہونے بی گرداں، دلا، ایشاں کمو ہون رسی، ثواب ترا رسی۔ بلے من گنداں اے واٹا من مرچاں ورگایاں، منی کمو چم گرش ندیاں، تو راست گوشگائے۔ من گوشاں تو نہ گندے، من دیم پہ دیم من گو تو مغرور ہے بلکیں۔ نہ، من ترا خیال نہ کتا، گڑا منی چم گرش ندیاں زیادہ، اور ما رواں انگور گراں وراں۔ ہاں، واٹاں سوچ برو کیلو انگور گر بوار۔ آؤ۔ نہ ورے پائے بوار، پائے نہ ورے نیم پا بوار۔ منا ثواب بھی رسی۔ ثواب ہوں تر رسی۔ این گپی جشر گڑا من روگا انگور والا کرا بازار۔ ہاں، برو، برو، برو۔ مرچی کا بعد نہ ورے واٹ۔ سنگت، نیم پا انگور بدے۔ نیم پا، یعنی ہستے پائے بکنے، نیم پا اش نبی۔ ہچ وڑ نبی؟ نہ، نیم پا وڑ نبی، وڑ نبی، پائے کنے باز بس ہم نیم پا کی وارت کنے۔ گڑا ما رواں پدا واٹے گراں وراں۔ نیم پا انگور نہ رسی۔ یکے من وتا انگور گر ور، انگور شما ندی، ما رواں واٹے گراں وراں۔